سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه خالق ماهنیسی «آمان اووچو وورما منی» آموزشینه باشلاییرام. بو ماهنیدا کؤکوموز فا کؤکودور. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. بو ماهنی فا بیات شیراز یئرینده‌دیر. پرده‌لریمیز، تغییر تاپان پرده‌لریمیز لادیر. لا بمل ایشله‌نه‌جک بو پرده لا عوضینه. نمنه لا دئسک، منظوروموز لا بملدور بو پرده. سی‌نین عوضینه ده سی بمل ایشله‌نه‌جک بو پرده. و رئ‌نین عوضینه ده ر بمل. اول بؤلومون چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک ایندی آموزشه. میزان به میزان. اول میزانیمیزین چالغیسی بو حالتده‌دیر. میزانلاریمیز آلتی سککیزدیر. ایکیمینجی بارماقلا دودا ترمولو اولور، ر بملدا چپ مضراب. پس اولدو دو، ر. بو بیر قدم اولدو. ادامه‌ده دو، سی، لا. دودا راستیدیر، سی بمل راستیدیر، لا بمل چپ. پس بو کل بو میزانیمیز اولدو، اول میزانیمیز. دو، ر، دو، سی، لا. بو حالتده. آرام ریتمینی چالیم. دو، ر، دو، سی، لا. کئچک ایکیمینجی میزانین چالغیسینا. بو حالتده‌دیر چالغیسی. عینی همان ریتمده‌دیر، میزان اوله تایدیر. فقط بیر پرده بمه چیخدیق. سی بملدان باشلاییریق. سی بملدا ایکینجی بارماقلا ترمول.